سنڌ ۾ چار 300 کان 400 ڊگري ڪاليجز آهن، ڪٿي به ڊگري چار سالن جي ڪونهي. هاڻي منهنجي رات ڏينهن محنت ڪرڻ کان پوء ۽ جيڪي آفيسر آهن انهن جي مهرباني، ذميدارن جي مهرباني، رات ڏينهن محنت کان پوء رات ڏينهن تان تصور ڪونه ٿا ڪري سگهو، جنهن ۾ چون ته شايد توکي اڄ گهر موڪلينداسين نوڪري ڀئي زندگي جي مونکي خبر ڪونهي آئون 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 ته انهي ڳالهه لاء ڪاز لاء وڙهندس ۽ اهو آرڊرس ڪري اڄ جيڪو توهان وٽ فور ايئر پروگرام آهي اهو 2018 کان انهي پويان لڳو آهيان ۽ اڄ سنڌ ۾ 47 ڊگري ڪاليجز آهن جن ۾ هنن ڪجهه اي ڊي پروگرام وغيره شروع ڪيا آهن توهان جي بي ايس سي ڊگري ڪاليجن ۾ توهان جي بي اي اڄ کان 60 سالن کان اهو فراڊ سنڌ ۾ هلندو آيو ۽ اهو فراڊ مون پڪڙيو جج جي حيثيت ۾ اوهان کي آئون ڇا ڇا ٻڌايان تعليم ۾.